الله أكبر لا إله إلا الله मिल जाओ सफा दुरुस्त कर लो मिल के खड़े होना नबी अलैहिस्सलाम की सुन्नत है और सहाबा कराम का अमल है नबी अलैहिस्सलाम ने मिल के खड़े होने लग्या ते नबी अलैहिस्सलाम ने सहाबी बयान फरमाते हैं कि मैं पिछले देखा कि लोगों की एड़ी दे नाल एड़ी और कंधे दे नाल कंधा मिलया होया सी इस वास्ते पांव इतने फैलाओ कि कंधा भी सही दुरुस्त भी तरह मिल जाए और बिल्कुल आपने सांस को सीधा करो और मिल के खड़े हो बच्चे बुजुर्ग पीछे बिल्कुल सही खड़े होना कोई किसी तरफ आवाज ना आए अल्लाहु अकबर अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت وذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر ويعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابكم ثم إن علينا حسابكم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. اللهم أكبر. أستغفر الله. किसी दोस्त ने दुआ वास्ते किया सी ते सारे दोस्त अल्लाह ताला ने आज़म करो अल्लाह ताला या रब्बी रहमतु कमा यंबगी लिजलाल वजहिका वअज़ीम सुल्तानिक अल्हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तखिज़ वलदा व लम यकुल लहु शरीकुन फिल मुल्क व लम यकुल lahu वलिय्युन मिनज़-ज़ुल्ल वकब्बिरहु तकबीरा। اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم ربنا ظلمنا انفسنا وان
لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اے اللہ ساری نماز نو قبول فرما. اے اللہ جس بھائی نے دعا واسطے درخواست کی ہے اللہ اس کے واسطے آسانیاں فرما. اے اللہ اس کی مشکلات کو دور فرما. اے اللہ سارے سب دی مشکلات کو دور فرما. اے اللہ سارے سب نبی علیہ الصلوۃ والسلام دی سنت کے مطابق زندگی گزارنے دی توفیق عطا فرما. اے اللہ توحید و سنت استقامت عطا فرما. اے اللہ اپنی رحمت کا نزول فرما. اے اللہ رزق حلال اور برکت عطا فرما. اے اللہ جانی مالی مشکلات جڑی پریشانی نے دور فرما. اے اللہ ہر کسی دی نیک خواہشات کو پورا فرما. اے اللہ مشکلات و تکلیفاں نو ساڈے تو دور فرما. اے اللہ ملک پاکستان سے استقامت عطا فرما. اے اللہ ملک پاکستان مشکلات سے دور گزر رہا ہے. اے اللہ آسانیاں فرما. اے اللہ ساڈے تو پہلے جتنے بھی لوگ حالت ایمان اور اسلام سے وفات پا گئے اللہ تمام کی بخشش فرما. اے اللہ جتنے بیمار ہیں ان شفا کامل عاجل عطا فرما. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم احسن عاقبتنا في الأمور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين.